Sukkur ۾ Pakistan cotton ginners association جي وفد chief commissioner inland revenue سان ملاقات ڪري مسئلن کان آگاهه ڪيو، جنهن تي وفد کي درپيش مسئلن کي هنگامي بنيادن تي حل ڪرڻ جي خاطري ڪرائي وئي. Regional tax office Sukkur ۾ Pakistan cotton ginners association جي چيئرمين جيسومل جي سربراهي ۾ 25 رڪني وفد chief commissioner inland revenue Haider Ali Dharejo سان ملاقات ڪئي. چيف ڪمشنر انلينڊ ريونيو صنعتڪارن جي وفد جي آجيان ڪئي. ان موقعي تي ڪمشنر آر آر، ايڊيشنل ڪمشنر ۽ ٻيا عملدار به موجود هئا. ملاقات دوران پاڪستان ڪاٽن جنرز ايسوسيئيشن جي وفد چيف ڪمشنر انلينڊ ريونيو کي پنهنجي درپيش مسئلن کان تفصيلي طور آگاهه ڪيو ۽ ان جي حل لاء تجويزون پيش ڪيون. ملاقات دوران صنعتڪارن چيف ڪمشنر ريونيو آڏو انڪم ٽيڪس جي ترميمي آرڊيننس تي عمل بابت خدشن جو پڻ اظهار ڪيو. ان موقعي تي چيف ڪمشنر ريونيو صنعتڪارن جي وفد کي درپيش مسئلن کي حل ڪرڻ جي خاطري ڪرائي، وقت سر ٽيڪس ادا ڪرڻ واري عمل جي ساراهه ڪئي. ملاقات دوران chief commissioner revenue Haider Ali Dharejo ڳالهائيندي چيو ته فيڊرل بورڊ آف ريونيو ڪاروباري ڪميونٽي جي مسئلن کي حل ڪرڻ لاء سنجيده آهي، واپاري برادري طرفان وقت سر ٽيڪس ادا ڪرڻ سان معيشت کي هٿي ملندي ۽ ملڪ وڌيڪ ترقي ڪندو.